أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله وحبيبه محمد صلى الله عليه وسلم وعلى أصحابه وأزواجه داعين إلى صراط مستقيم أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. برادرای اسلامی مؤمنین خدا، همتون به خانه خدا خوش آمده. خداوند ما و شما را برای راست هدایت کنه. از حضرت معاویه رضی الله تعالی عنه روایت حدیث بوده است. حضرت معاویه فرمودند که سمعت رسول الله صلی الله علیه و سلم، من پیغمبر خدا صلی الله علیه و سلم شنیدم که حضرت فرمودند المؤذنون اطول الناس اعناقا یوم القیامت. از آنگاه درازترین گردن بدستیان، گردن درازترین نفرا بدستیان روز قیامت. در بین مردم گردنی بلند روز قیامت گردنی مؤذنا بوده. امام مسلم حدیث روایت کرده است برای چی در بین مردم گردن درازترین پیغمبر گفت؟ یعنی که در آن روز از روی عمل و از روی ثواب یکم مؤذنا میستادیان برای همین گردنشون بلند بوده. وقتی یک انسان میگن که گردنش بلنده یعنی که خیری بسیار. مؤذنا روز قیامت چقدر خیرشون بسیار بوده. گروهی از علما گفتند که برای او گردنش درازه که واقعا روز قیامت گردن مؤذنا بلنده. چی با روز قیامت؟ روز وزبینه، روز مشقت، روز ازدحام، روز تلاطف. انسان ها عرق میکنن، یکی عرق انسان ها تا نرمی گوشاشان میرسه، یکی تا بالای سراشان. مؤذن ها آن روز گردناشان دراز بوده است، سراشان بلند بوده است، زیرا این که اونها در هیچ مشقت و وزبینی در روز قیامت نبوده. برای همین رسول اکرم صلی الله علیه و سلم فرمودند که مؤذنا را گردناشان بلنده. مؤذن ها اولین نفرانی به دستند در آن روز که اونها اجازت به جنت میشدند. گروهی از علما گفتند که احتمال داره که گردن دراز نیست. گردن اگر خود دراز باشد صفت آدم بیزیر میشه و آدم حسنش گم میشه. مقصد این نیست. گفتند برای چی در اونجا گردنشان بلنده؟ مکان و منزلتشان بلند بوده، مقام و منزلتشان آبروشان بلند بوده. زیرا اینکه یکونون یوم القیامت علی کثیب من المسک، در تپه و کوههای مشک عنبر بودن مؤذنا. یعنی که کثبان گفته یا کثیب گفته، در اینجا مشک تپه را میگن. یعنی مؤذن ها روز قیامت در تپه های مشک عنبر بودن. و الناس فی الارض المحشر کما سیاتی فی حدیث ابن عمر. در حدیث عبدالله ابن عمر آمدگی بوده است که مردم روز قیامت در زمین محشر می ایستادند، مؤذن ها در بالای تپه های مشک عنبر می ایستادند. یعنی که چقدر منزلت و آبروی مؤذن بلنده. و رؤوس الناس مستویة لاستواء موقفهم و طولهم و هم یشرفون علی الناس برؤوس و اعناقهم لعلو مکانهم. آن روز مردم برابر بدستیان، سراشون قدماشون همه در یک جا برابر میسادیان. در موقف جاشون، جای استگاهشون، برای آن گردن مؤذنا بلند بوده است که از جهت آبرو مقام و مرتبهشون در بلندی های زمین قیامت میسادیان. تگی در زیر پاشون میگه یک بلندی بوده است که او را خدا خودش میدونه که چگونه سر و گردن مؤذن ها بلنده. از عبدالله ابن عمر روایت بوده است که خداوند از این صحابه راضی باشند، ان رسول الله صلی الله علیه و سلم، واقعا پیغمبر خدا قال گفتند ثلاثه علی کثبان المسک، سه طایفه انسان در تپه های مشک عنبر در روز قیامت هم.
اراهو من میبینم و شما میبینی. گفتن یوم القیامه روز قیامت. گفت بله روز قیامت. یغبطوهم الاولون والآخرون، تمام اول گذشتگی ها و آخر گذشتگی ها این انسان رو میبینن، غبطه میکنن، آرزو و تمنا میکنن که کاش که در جای همه ما میشدیم. ای فرستاده خدا، ایو کیا هن؟ عبد ادا حق الله، بنده ای که حق خدا را اجرا میکنه و حق موالیه با حق راهبرش ادا میکنه. یعنی یک غلام میخرن ای بازار، هم بندگی خدا را پنج پنجه بجا میبیاره، هم خدمت سردارش میکنه. هر دشه که اطاعت میکنه، خداوند در انا همون تپه های مشک عنبر جاشان میکنه. و رجل اما قوما و هم به رازون، مردمایی که برای مردم امامی میکنن و مردم از امامی اینها راضی هستند، از خفاشان نماز میخونن. واقعا مردم از این اماما راضی هستند. چرا؟ واقعا خصلت و وظیفه پیغمبرا را دارن. مردم ده میرسونن حقا، مردم ده میگن. انا امیر میگفت هستند که امامایی که مردم از اونها راضی هستند. هر امامی را که مردم از وی راضی باشد، در تپه های مشک عنبر در روز قیامت بدستند. و رجل ینادی بالصلاة الخمس فی کل یوم و لیلة، سیومین انسانیتی که در تپه های مشک عنبر بدیان، مردمای بدستند که 5 وقت نماز مردم به سوی نماز دعوت میکردند، یعنی مؤذن ها. روایت امام احمد و روایت ترمذی بوده است و روایت طبرانی در آمدگی بوده است که ثلاثه لا یهولهم الفزع الاکبر ولا ینالهم الحسابهم على کثیب من مسک حتی یفرغ من حساب الخلایق. 3 طایفه انسان بوده است، 3 طایفه انسان بوده است که روز قیامت دهشت بزرگ، ضیقی، دلتنگی، ترس و وهم اینها را فرا نمی گرفته است و حسابشان هم حساب وضبی نبوده. در تپه های مشک عنبر خداوند اونها را بلند میکرده است، حتی که حساب اینها پیش از حساب تمام مخلوق میشده است. کیان؟ رجل قرأ القرآن ابتغاء وجه الله تعالی، مردمایی که قرآن خالصا لله از یاد میکنن، خالصا لله مردم را تعلیم میدن. اینا مردمایی هستن که قرآن به خاطر الله درس میگیرن، از یاد میکنن، به خاطر الله مردم را تعلیم میدن. دویم و اما به قوما و هم به رازون، دویم طایفه مردمایی هستند که ملا امام مردمان و مردمشان از این ای سر تا پا راضی اند، امامشان دوست می‌دارند، از امامشان راضی اند. اینها در آن همین مقام و مرتبه در روز قیامت اند. یعنی مردمانی که مردم در امامی میکنن، اما قوم مردم در امامن و مردمشان از این اماما راضی اند، اینها روز قیامت در آن همین نعمت ها از جانب الله گرفتارند. و داع یدعو الی صلوات ابتغاء وجه الله، یعنی که دعوت کننده به سوی نماز مردم دعوت میکنه خالصا لله، مؤذنا. اینا سیم طایفه انسان های هستند که در تپه های بلند از مشک عنبر، حسابشان سبوک، اولین مردمان به سوی جنت و بهترین مردمان در روز قیامت مؤذن ها بودند که مردم به سوی نماز دعوت میکنند. حی علی الفلاح، به سوی نجات بیایید، به سوی نجات بیایید. و عبد احسن فیما بینه و بین ربه و فیما بینه و بین موالیه، دیگری از طایفه انسان ها غلام اونها را میخرن، میگیرن، غلامشان میکنن، غلام همچون غلام میبیان خدمت خدا را یکم میکنن، دویم خدمت رهبراشون میکنن، خیانت نمیکنن در عهد و پیمانشون. اینها آن روز اولین حساب شده ها، اولین جنتی ها و اولین راضی شده های خدا و اولین انسان های هستند که قیامت غمگین نیستند. در دیگر روایت آمدگی بوده است که
لو لم اسمعه من رسول الله صلی الله علیه و سلم الا مرتان و مرتان و مرتان. ابن عمر گفت است که من از پیغمبر خدا نشیدم ایرا یگان مراتبه، گاه پیامبر میگفت چرا میگفت حتی عد 7 مرات، 7 مراتبه همه را شنیدگیم. چرا شنیدگی؟ گفت این را 3 طایفه انسان در کوههای مشک عنبرند روز قیامت، نمی ترسن، غمگین نمیشن، با وجود که آن روز مردم غمگینن اینها غمگین نیستند. مردم آن روز پشیمانن اینا پشیمان نیستند. مردم آن روز دهشت زده اینا دهشت زده نیستند. مردی که قرآن تعلیم گرفته فقام به یطلب وجه الله و ما عنده، قرآن تعلیم گرفته خالصا لله مردم طلب میکنه، این قرآن مردم تعلیم میتیم خالصا لله تعلیم میتیم خالصا لله. برای این یگان چیز بین خودش بین قرآن چی نمونده؟ اجره مکافات پول یگان پول نمونده، به خاطر الله تعلیم داده. و رجل نادا فی کل یوم و لیلة 5 صلوات یطلب وجه الله و ما عنده، و مردی که هر 5 وقت نماز مردم صدا بلند میکنه با اذان و مردم خالصا لله دعوت میکنه به سوی نماز و اذان، این مردها در آن همین نعمتن. که چه خداوند نعمتشان داده این مؤذنا را. سیوم و رجل لم یمنعه رق الدنیا من طاعت ربه، مردمانی که مهر دنیا و کار دنیا اونها را از طاعت خدا دور نکرد، اینا هم در آن همون مقام بودیم. یعنی که دنیا با همین قدر رنگش و زرقش و برقش و کارش، لیکن اینا اولین طاعت عبادت خدا را موندن. این اول اجرا کردن، جابجا کردن، بعد از اون به طاعت خدا را کردن، تمام کردن، از خفاش به از خفای دنیا شدن. اینها را دنیا مفتون نکرد، فریب نکرد که برای اول عمل کار دنیا با کار آخرت. برای آن همین اینها روز قیامت در آن همین مقام، در آن همین منزلت، در آن همین ابرو بدستیم. حضرت انس بن مالک روایت کردند جناب پیغمبر صلی الله علیه و سلم فرمودند لو اقسمت لبررت ان احب عباد الله الى الله لرعاة الشمس والقمر، یعنی المؤذنین، و انهم لیعرفون یوم القیامة بطول اعناقهم. جناب پیغمبر صلی الله علیه و سلم فرمودند اگر من برای شما تقسیم کنم و شما را آزاد کنم، همش گم بزنم، کار اساسی را برای شما یک لخ گم بزنم، چیه؟ گم بزنم تا دوست داشته ترین بنده ها به سوی خدا کسایی هستند که ماهتاب و آفتاب نگاه کردن میگیرند برای وقت نمازشون. یعنی مؤذنا دمی بعدم آفتاب نگاه میکنن، دمی بعدم آفتاب نگاه میکنن، دمی بعدم آسمان نگاه میکنن، دمی بعدم ستاره نگاه میکنن. چرا؟ انهم لیعرفون یوم القیامة بطول اعناقهم، گردناشون طرف آسمان بسیار دراز کردن میگیرن، برای همین گردناشون روز قیامت دراز میشدن. بهترین مردم ها کسایی به دستیان که آسمان زیاد نگاه میکردن برای وقت نمازشون. این صبح دمید، صبح کبود شد، آفتاب رفت، آفتاب شیش، آفتاب پیشین شد، زمان پیغمبر در ساعت ها نبود. امروز بهترین مردم ها کسایی هستند که برای نمازشون ساعتشون بسیار نگاه میکنن. یه وقتی نماز آمد گردنشون روز قیامت دراز بوده، بلند بوده است. چرا؟ گردنشون طرف آسمان بسیار کردن. سلام علیکم و رحمت الله و برکاته. خب عبدالله Umarda o'g'li payg'ambarimiz sahobasi bu hadisni rivoyat qilibdilar. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytibdilar, 3 toifa odam bor. 3 toifa odam bor qiyomat kuniga Alloh jalla va ala sha'nuhu bir narsani aytadilar, mushk yo anbar. Qiyomat kuniga kattakon tog'lar bor, mushk mana anbar mana Alloh tog'lar xalq qilgan. Shuni ustiga chiqadilar 3 toifa odam. Birinchisi kim yo Rasululloh
sallallohu alayhi vasallam. Sahoba aytibdilarki, 3 toifa odam bor qiyomat kunga bu tog'larni ustiga chiqadi. Bu tog'larni Alloh mushk anbarga xalq qilgan. Bu odamlar kim? Hamma orzu qiladiki, meni joyimni Alloh shunaqa joy qilsin. Qiyomatga hamma buni orzu qiladi, o'ziga tamanno qiladi. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytibdilar, birinchi g'ilom bor, abd bor. Bir narsani odam o'ziga xizmatgor oladi. Bu dunyoga payg'ambarimiz zamoniga g'ilomlar edi, xizmatga mardum sotib olardi bozorga. Payg'ambarimiz aytdi, birinchi shu g'ilomki Allohning haqqini birinchi ijro qiladi, to'at ibodat qiladi. Ikkinchi maqsad o'zini rahbarini haqqini ijro qiladi. Ham Allohning haqqini qiladi, ham rahbarining haqqini ijro qiladi. Shu qilgan vaqtiga, ado qilgan vaqtiga Alloh buni ijozat beradi, shu tog'ni ustiga chiqadi. Tamoman judo ham chiroyli odamlar obro' maqomi qiyomatga birinchi turadi shu odamdi. Ikkinchi payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytibdilar, bu odam mardumga imom bo'ladi, mardumga mulo imom bo'ladi. Mardum bu odamni pastiga namoz o'qiydilar, shu imomga mardum aytadi, men roziman. Imomni rozi bo'lgan vaqtiga bu imomni Alloh ijozat beradi, shu tog'ni ustiga chiqadi. Uchinchi kim? Shu burta yerkak borki 5 vaqt namoziga odamlarni sado qiladiki, hayya alal faloh, najotga kelinglar. Hayya alal saloh, namozga kelinglar. Muazzinlarda Alloh juda ham kattakon daraja bergan. Shu tog'dagi hammasi mushk anbar ustiga chiqadi, hamma buni ko'radi. Boshqa hadisga payg'ambarimiz sollallohu alayhi vasallam rivoyat qilibdilar. 3 toifa odam bor. Bu odamlar qiyomat kunga qo'rqmaydilar. Yurakni ichisiga g'ami yo'q. Juda ham o'zi chiroyli, xursand, kuladi. Hamma hayron bo'ladiki, nima uchun bu insonlar juda ham xursand? Hisobi juda ham yengil, qattiqroq hisoblanadi. Alloh jalla va ala shanuhu bu odamlarni mushk ambarni ustiga chino ijozat beradiki, turkelina, chiqina, turina, hamma xaloyiq maxluqlar ko'radilar. Bu odamlarni juda hisobi yengil. Kimmi birinchisi? Bir yerkak terkeladi, Qur'onda aziyat qiladi, Qur'onda ta'lim oladi, Allohning yo'liga xolisan lillah ta'lim oladi va mardumga ta'lim beradi. Allohning yo'liga biron narsa olmaydi. Qur'onda ta'lim berishga biron narsa Allohning yo'liga ta'lim beradi. Va amma bihi qauman, ikkinchi bir erkak mardumga imom bo'ladi. Minbarga o'tiradi, mihrobga o'tiradi. Mardum pasiga namoz o'qiydi, mardum aytadiki, men bu imomga roziman. Rozilikni oladi. Mardum rozi bo'ladi bu imomgaki, xizmatiga, hammasiga mardum rozi bo'ladi. Yerda darajasi qiyomatga shu. Uchinchi bir erkak muazzin bo'ladi. Allohning yo'liga mardumni da'vat qiladi. Nima mana? Hayya alas saloh va hayya alal faloh. Voy mardum namozga kelinglar. Voy mardum najotga kelinglar. Xalosga kelinglar. Rahmatga kelinglar. 5 vaqt namozga, 5 vaqt namozga mardumni da'vat qiladi, masjidga kelinglar. Yerda ajr mukofotini Alloh shunaqa beradi. Abdulloh ibn Umar rivoyat qilibdilarki, payg'ambarimiz 7 marotaba shuni takroran bizlarga 7 martaba aytdi. Nima edi? 3 toifa odam borki, qiyomat kunga mushk anbar tog'ga chiqadilar, mardumni tomosha qilardilar, mardum orzu qiladilarki, bizlarning joyi shu joy edi. Kimmi bu? G'ami yo'q, kuladilar, xursand. Kimmi bular? Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytdi. Birinchi yerga Qur'onda ta'lim oladi, terkeladi, Allohning yo'liga xolisan lillah mardumga ta'lim beradi. Ikkinchi 5 vaqt namozga mardumga azon aytadi. Buni aytadilar muazzin, mardumda azon aytadiki, mardum namozga kelsin. Uchinchi shu yerkak terkeladi. Shu dunyo shuncha ishi bor, nozi bor, kayfi bor, safosi bor, shahvati bor, hammasini boshqa baqaga qo'yadi, birinchi Allohning ibodatini tutadi.
Bu dunyo bu odamni alatmaydi. Shu yo'lga nima uchun? Shuncha dunyo bizlarga chiroyli keladi, vaqaga qo'yadi, aytadi. Men birinchi Allohning bandalarini banda bilaman, Allohning ibodatini, toatini qilaman. Ba'd bu qilgan vaqtiga va dunyoni ishini tutadi. Dunyo hech mahal bu odamni alatmaydi. Shuni aytadilar, yerda Allohning oldiga juda ham maqomi, martabati va juda ham obro'si katta. Shuni aytadilar nima? Muazzinlarni va har inson Allohga banda bo'lgan yo Qur'onni ta'lim olgan vaqtiga Alloh jalla va shanu bu maqom va martabani qiyomat kuniga bu bandasiga nima qilibdi? Ato qilibdi. Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. Дорогие мусульмане, будьте богобоязненными. Призываю вас к покорности Аллаху, соблюдая все, что Он приказал, и сохраняя от совершения грехов. Аллах Всемогущий сказал в Священном Коране, сура Ан-Ниса: «Инна Аллаха я'мурукум ан ту'аддул аманати иля ахлиха, ва иза хакамтум байнан наси ан тахкуму бил адли, инна Аллаха ни'имма я'идзукум бихи, инна Аллаха кана сами'ан басира». Всевышний Аллах сказал: поистине Аллах повелевает вам возвращать владельцам имущества, доверенное вам на хранение. А если вы судите тяжущихся, то судите по справедливости. Как прекрасно то, чем увещевает вас Аллах. Поистине, Аллах всеслышащий и всевидящий. Этот аят был ниспослан в отношении ключей Каабы, но его значение распространяется вообще на все выверенное в ответственность. Наилучший пример в честности и порядочности – это пророк Мухаммад, саллаллаху алейхи вассалам, который был назван Мухаммад аль-Амин. Аллах велел тем, кто взял на себя ответственность, выполнять то, за что они взялись, проявлять верность, преданность делу, не подводить и не нарушать данные слова, судить, руководить и править по справедливости, как сказано об этом в аяте сура Ан-Ниса: «Инна Аллаха я'мурукум ан ту'аддул аманати иля ахлиха». Всевышний Аллах сказал: поистине Аллах приказывает вам возвращать хозяевам их вещи, которые они доверили вам. И сказано учеными, что в это понятие также входит выполнение фарзов, обязанностей, которые являются возложенным на нас Аллахом и которые являются ношей и долгом для человека, а также сохранять свои органы, чувства, которые Аллах доверил нам. И как сказано в этом аяте: «Ваиза хакамтум байнан наси ан тахкуму бил адли». Всевышний Аллах сказал: и если вы выносите решение в тяжбе спорящих, то вы должны судить по справедливости беспристрастно. Говорится о том, что Усман ибн Талха ибн Абдудар был смотрителем Каабы. И пророк Мухаммад, саллаллаху алейхи вассалям, взял у него ключ от Каабы. А когда был ниспослан этот аят о возвращении выверенные вещи, велел Али ибн Абу Талиб вернуть ключи смотрителю. И тогда пророк Мухаммад, саллаллаху алейхи вассалям, сказал: «Лакад анзалаллаху фи ша'ника Кур'анан». Всевышний Аллах сказал, пророк Мухаммад, саллаллаху алейхи вассалям, сказал: вот Аллах ниспослал часть Корана в твой адрес. Затем он прочитал этот аят, после чего Усман принял ислам. Тогда снизошел Джибриил, алейхиссалату вассалам, и сообщил пророку Мухаммаду, саллаллаху алейхи вассалам, что смотрителями Каабы всегда будут потомки Усмана. Сказано в аяте: «Инна Аллаха ни'имма я'идзукум бихи, инна Аллаха кана сами'ан басира».
Всевышний Аллах сказал, как прекрасно то, чем увещевает вас Аллах. Поистине Аллах слышит все ваши слова и видит все ваши дела. Какое прекрасное назидание, поучение для вас дает Аллах в том, что Он повелел возвращать доверенное имущество владельцам и судить по справедливости без пристрастия. Аманат – это доверие, это выполнять обещания и не подводить тех, кому дали слово, как то, что доверяют вещи на сохранение люди друг другу. Благочестивый, праведный мусульманин такой, что если ему доверили что-то, он не передаст, не подведет. Наоборот, сохранит доверенное ему. Одним из грехов рук является предательство. Это противоположное насиха, доброжелательности, добропорядочности. Это понятие включает предательство на словах, в делах, своих примеров, в разных ситуациях и поведении. Предательство в делах – это использование или употребление доверенной на сохранение вещи без разрешения. Предательство на словах – это, например, сказать хозяину вещи, которые он оставил на хранении. У меня нет ничего принадлежащего тебе. А предательство в поведении – это показывать людям своим видом, что заслуживает доверия, на самом деле не являясь таким. Подводить, не оправдать доверие. Подводить, не оправдать доверие, нарушать, предавать оказанное доверие. Это одно из качеств лицемерия в действии, как об этом сказал пророк Мухаммад, саллаллаху алейхи вассалям. «Иза хаддаса каззаба, ва иза утумина хана, ва иза хасама фаджара, ва фи риваятин, ва иза ва'ада ахлафа». Пророк Мухаммад, саллаллаху алейхи вассалям, сказал, когда он мунафих говорит, обманывает. Когда ему доверили что-то, передает. Когда спорит, набрасывается, нападает. А также в одной из передач этого хадиса сказано, когда обещает, не выполняет, нарушает обещания. Передал хадис имам Бухари. Аллахумма раббана инана аманна, фагфир лана зунубана, ва анта хайрул фатихин. Амин. Амин. Я Раббал Аламин. Сафора Росские Бародарот.